بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے حدیث موضوع سترت بابتا ایں۔ اگر یک شخص پاد کے نماز واسطہ و دیما یک سترہ ایر کن، ہمیشی بابتا ایں اور اشی حکم اسلام تہا چی ایں؟ انچو کہ صحیح مسلم حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، شمے تہا اگر یک شخص پاد کے لوٹی نماز بوانی و دیما بایدیں کہ یک سترہ ایر بکن، انگا آئی دیما سترہ ایر نہ کو و لہتے انچی چیز ہستاں کہ آئی دیما چہ گوستاں، گڑا آئی نماز پروشیت۔ تو چمی چیزاں چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک چیزے ہمیں ارشاد فرمائینت، والکلب الاسود۔ اکرمکم اللہ، سیاہیں کچک۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، انگا یک مردمے، یک شخص نماز وانگا ایں اور آئی دیما سترہ ایر نہ ایں اور آئی دیما چی سیاہیں کچکی بگوزی، گویا کہ آئی نماز پروشی۔ تو تابعی جست کنتیں، صحابی حضرت ابو ذر رضی اللہ عنہ جست کنتیں، گوشیت، پرچی پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ سیاہیں کچک، پرچا نہ گوشتے سور، زرد و اسپیت، پرچا نہ گوشتے؟ تو حضرت ابو ذر رضی اللہ عنہ ارشاد فرمائیت کہ ہمیں سوال تو منا جست کتا، من بھی پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں یکیں سوال جست کو۔ من گو واجہ پرچا کہ تو سیاہیں کچک گو و زرد و سہر و اسپیت نہ گو؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، الکلب الاسود شیطان، سیاہیں کچک کہ ہستیں اکرمکم اللہ شیطانے۔ اور علماء کرام گوشاں ایشی معنی ہمشیں کہ شیطان کہ ہستیں گیشتر سیاہیں کچکانی شکل و صورت کیتیں۔ چہ اے حدیثا چہ زانگ بی عزیزان محترم، انگا یک شخص نماز وانگا ایں اور آئی دیما سترہ نیستیں اور آئی دیما چہ اے چیز بگوزی، گویا کہ آئی نماز پروشی۔ او ہنچو ما پیسرا گوشتگا کہ انشاءاللہ مرچی ما سترہ حکمہ بیان کنی دین اسلام تہا۔ اور ہمیں ورا عزیزان محترم، سترہ کہ ہستیں اشی حکم دین اسلام تہا ہمشیں، انچو کہ معشر علماء یا معشر الفقہاء گوشاں، امام ابو حنیفہ، امام مالک، امام الشافعی، امام احمد بن حنبل رحمت اللہ علیہم جمیعا اے ارشاد فرمائنا کہ سترہ نمازی واسطہ مستحب ایں، واجب و فرض نہ ایں۔ انگا یک شخص ایر کنتے لوٹی وتی نماز حفاظت بکن، آئی واسطہ بہتر ایں۔ دعا انت اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتانی سرا عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔